25 میلیون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با مقصد شناسایی با وضع زندگی مردم، رفت کارهای آبادانی و سازندگی، افتتاح یک قطار انشاءات مهم، صحبت و ملاقات با ساکنان شهر و ناحیه‌ها و اشتراک در تنتنه‌های جشن وحدت ملی به ولایت مختار کوهستان بدخشان تشریف آوردند. بازدید کاری سرور دولت از ناحیه ونج آغاز یافت. مهمان عالی قدر را در دهه پنجشنبه آباد ناحیه ساکنان و اهل فرهنگ و هنر صمیمانه استقبال نمودند. 25 میلیون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در ناحیه ونج ولایت مختار کوهستان بدخشان نخست راه مرکز ناحیه تا نقطه پیوستشوی به شاهراه دوشنبه کلمه را به استفاده دادند. بنیاد ایستگاه‌های نقلیاتی، گذرگاه برای پیاده‌گردان، شناندن درختان آرایشی و سایه‌افکن و سبزکاری زیبایی راه را تأمین نموده است. قسم‌های راه در محل‌های اهالی نشین طبق طلبات چراغان کرده شده است که شبانگاه در برابر تأمین روشنایی و زیبایی همزمان با آسودگی و بخطری مردم مساعدت می‌نماید. با سپارش راهبری دولت در دایره همین لایحه 3 کیلومتر راه‌های داخلی ناحیه ونج نیز نوسازی خواهد شد. 25 میلیون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در ناحیه ونج با برداشتن پرده از روی لوحه رمزی کارخانه‌های استحصال کالسیت، کارکرد مرمر و سنگ‌های آرایشی جمعیت سهامی پوشیده مرمرستان را به استفاده دادند. پیشوای ملت محترم امامعلی رحمان به خط استحصالی و امکانیت‌های کارخانه استحصال کالسیت شناس شده با کارمندان صحبت صمیمی دایر نمودند. در کارخانه پرتوهای سنگ مرمری کارکرد شده نیز استفاده می‌گردد. یعنی روند استحصالات در اینجا به پرتو برآمده مانده شده است که یکی از برتریت‌های این کارگاه دانسته می شود. کارگاه دارای 4 خط استحصالی بوده، نوع‌های گوناگون میکروکالسیت استحصال می نماید و 40 نفر ساکن محلی در اینجا صاحب جای کاری دائمی شدند. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در شرافت کارخانه استحصال کالسیت کارگاه‌های کارکرد مرمر و سنگ‌های آرایشی را مورد استفاده قرار داده از نمایش محصولات نهایی دیده نمودند. حالا با نظرداشت فعالیت همه کارگاه‌ها بیش از 100 نفر ساکن محلی با کار تامین گردیده در آینده با زیاد شدن حجم استحصالات تعداد کارگران زیاد کرده می شود. پیشوای ملت محترم امامعلی رحمان به مسئولان دستور دادند که از حساب سرچشمه‌های خودی دوره به دوره طلبات داخلی را تامین کرده برای باز هم بهترسازی سطح نیکو احوالی مردم حصه‌گذاری نمایند. در همین جا پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان از نمایش محصولات تیار کارگاه‌ها دیده نمودند. در کارگاه‌های جمعیت سهامی پوشیده مرمرستان بیش از 20 نمود سنگ‌های طبیعی کارکرد شده محصولات بلندصفت استحصال می‌گردد. سرور دولت به صفت محصولات و طرح و حقاقی آنها بهای بلند داده به مسئولین بهر زیاد نمودن اقتدار استحصالی کارگاه‌ها دستور و توصیه‌ها دادند. 25 میلیون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در ادامه سفر کاری در شهر و ناحیه‌های ولایت مختار کوهستان بدخشان در جمعیت سهامی پوشیده مرمرستان به طور مجازی 7 مؤسسه تعلیمی تا مکتبی که در دهه‌های متراون، بودون، ویشخر، ژمک، بونای، تخر و غجاوستی ناحیه ونج بنیاد گردیده است افتتاح نمودند. مؤسسه های تعلیمی تا مکتبی نوبنیاد از 20 صنفخانه عبارت بوده برای 380 تربیت گیرنده پیش بینی شده است. در آنها 34 کس با کار دائمی تامین گردیدند. موافق معلومات 4 مؤسسه تعلیمی تا مکتبی از حساب بودجت محلی ولایت و 3 مؤسسه دیگر از حساب ساکنان دهه‌های طریق حشر ساخته شده است. مؤسسه های تعلیمی تا مکتبی در اساس اجرای دستور و سپارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان که ضمن ارائه پیام به مجلس عالی بر راهبران ولایت و شهر و ناحیه‌ها در خصوص بنیاد و برقرارسازی مؤسسه های تا مکتبی بیان گردیده بود ساخته شده است. 25 میلیون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در دهه
убари даргоҳи деҳоти маҳмадулло абдуллоеви ноҳияи Ванҷ толори варзиширо ифтитоҳ намуданд. масоҳати умумии иншооти варзишӣ 615 метри мураббаъро ташкил дода, аз толори асосӣ, тенниси рӯи миз, ҳуҷраҳои маъмурият, ивази либос ва дигар иншооти расон иборат мебошад. ба сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон иттилоъ доданд, ки бобати рушди соҳаи варзиш ва амалинамоии барномаву стратегияҳои давлатӣ дар ин самт дар дигар минтақаҳои дурдасти ноҳия бунёди иншооти варзишӣ дар назар дошта шуда, ҳоло кор дар ин самт идома дорад. дар ҳамин ҷо сарвари давлат бо варзишгарон суҳбати самимӣ анҷом доданд. паҳлавонони ноҳия дар навбати худ ба пешвои миллат барои таъмини имконоти хуби машқу тамрин изҳори сипос карда, ваъда доданд, ки ба василаи иштирок дар мусобиқоти сатҳи ҷаҳонӣ барои муаррифии давлат ва рушди варзиш дар кишвар ҳиссаи муносиби худро хоҳанд гузошт. 25 июн президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар идомаи сафари корӣ дар ноҳияи Ванҷ парки саноатии ноҳияро мавриди баҳрабардорӣ қарор доданд. парки саноатӣ дар масоҳати умумии 788 метри мураббаъ доман густурда, дар маҷмӯъ 6 корхонаи хурди истеҳсолиро дар бар мегирад, ки фаъолияти онҳо ба истеҳсоли макарон, бандубасти маҳсулоти лӯбиёгӣ, коркарди равғани чормағз, коркард ва бандубасти меваи хушк, истеҳсоли собун ва дару тирезаҳои пластикӣ равона шудааст. сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон нахуст аз сехи истеҳсоли макарон ва бандубасти маҳсулоти лӯбиёгӣ дидан карда, бо ҷараёни кор дар ин хатти истеҳсолӣ шинос шуданд. дар коргоҳи коркарди равғани чормағз ва меваи хушк низ истеҳсоли маҳсулот бо истифода аз усулҳои муосир роҳандозӣ шуда, дар он 6 нафар ба кор таъмин гардиданд. коргарон пеш аз оғози фаъолият аз курсҳои бозомӯзӣ гузаштаанд. сехҳои истеҳсоли собун ва дару тирезаҳои пластикӣ қисми дигари парки саноатиро ташкил медиҳад, ки дар он мутахассисони касбӣ ба кор ҷалб шудаанд. пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон зимни боздид аз корҳои сомонёфта ва ташкили чунин корхонаҳо изҳори қаноат карда, ба масъулин барои баландбардоштани иқтидори истеҳсолӣ ва зиёд намудани ҷойҳои нави корӣ дастуру супоришҳои мушаххас доданд. баробари ба фаъолият пардохтани парки саноатӣ дар маҷмӯъ 36 сокини маҳаллӣ бо кор таъмин мешаванд.